haji shaliya haji amatu haji saude da sojo da banda wuntir bazza na ummar bubukata na wutun bala ce kafa albarka bin yafi yafu da da bil gufure da banza kan na kan wasa wasa wuna da wuya ta ba bin dabba ta yalsa anda na ummar litati ta dundana na ummar litati bin shatin barkar ya alkhair ka takariko na wuzubtin an ba kabbal litati tanzar salmi ka kai ko din to gutan man kacale na ummar takacale na wannan mutakatare nabi musulmi تذكر نتباق سورة الحج اللي منا ون تعصب توكدرا نم يا نباشم قال لي يا ما كو ينزل ني كيم بزاب على قيامة شو بوي كيلا ويا يلا لي تعمو بلسلو زا مبلسلو ما زا يا تنتن ان دي بي زر تزوني كا زر سرا سو دي موني كمان كوم يا غا ناو كو تو يسا دا مولا نو يل لبسا بنا كا يا تيلي اي بغا تيلي ام بغا نا كوم يا غا بن يسا مولا نو ني يسا يكو سلي نتو سم سلم دمان نا ون زام انت هدا دمنا كچات اصل يتن باو lalai ya ma ya nan ya labi wasan da wani ara kan da manda wuya to zangle in yi su ta zasa bi ana kiyama tibatan ta sakar mana ta fagen da manda wuya ci a dadan shi na duniya shi bu ma nan da ta fudu shabiyar dillel ma da ka biyanki shabiyar na cin birgu ma da koyar lau kiyama mazayin da kan bar sun biyar na hosare kayyana na shan mibere wayan jobu ko na wanye gullala hallin ta fari yin shaga nan mamman ne gbargi arzal al'umur kalala ne ma wa gbargi ya za ya laka ne hallala sa'a lalan ne nan mamman wa bula hun bin ya san kullu da adam da yake ba zo ne ma da ka ta safai kan da ba na wuce a sahaba fai bulkin mi da alka wani ne samna wa zuwa katallabna ta kutuktin sa san shalma nya na wuri nan ta sham na wuri balgan sallama ta ce na'am a'udhu billahi minash shaytanir rajim a'udhu billahi minash shaytanir rajim bismillahir rahmanir rahim bismillahir rahmanir rahim wa minkum man yuraddu ila لكي لا يعلم من بعد علمي شيئا من أود تفور الشبيني وين تولى يفل وعلي كان يفل مع زمو شغل لا حل كبان سم شغبيني وين دام يلسا كتب لحملي جمو عنب صلى الله عليه وسلم يليا عند بنا ونتفر من على خير نرى خيركم من طال عمره وحسن عمله ينسل زا من قريزا على خير من يمن يفلو على قيك وتوسب الضو على قدوالي ناوتو يفلو علي وتم توسب للا يفلو على ما من قدر بزا ولا رتتب بيان بيلي زاير السلف الصالح نمبوس ما بنجر بازا أفكر أن نمبوس ما بناجك أسعد عمته كايرس أطال الله عمرك ناوم وعلى جمان في البراجلة برابر من أسوي أطال الله عمرك ناوم وعلى جمان في طاعته وجل بقوله يفل ما يوعى كردوه ناوري دامان يفل يوعى kan duba na wuta an yi fulu wa'alle kan lalle ya fulu kuma ba dole na wani ya fulu wa'alle ba ka amfani dan na ya kame ka da dam ya azaba kargarsi ala sallallahu alaihi wasallam allah ya rayaha wa sharrukum man tala umruhu wa sa'a amalu da daba ne mun yane fuk dergar da daba za mun yabru wa'alle ko tum biru wa'alle
Naun balgin yafilta dama ka zan yafil ma bi na wun tayani hal ta kurbi kana bi tayama puni za abdu azam bala libana wun nan la ma ma bi muslimi yafil ma yan bi na hal ta bai likay la ya'lam min ba'd ilmihi shay'a ban samsal na wun rata ya sha an da to li bugra musamma yafil ba da wa'ma den jabe kan nguna ma yuwe ka hankal nafa ka yamma ba fuka ta ka yarsa anda mi ka tabla miliya ka yawo la danya ga wa taral arda mida yamna wala ko yato ama kan nan ta kusa shan jar kore wa yanabi sallama ama kulli halla shebuna hala yin kansa ayin kisa ko yel yel wala wa taral arda hamida wa ka yatin barkar ku doya na mama da balla da ni bugara ban samsal ko ruwa ya ba na wun mura miya ban samsal wun na wunnin male yi ko san wun na wunnin male na lama san da yawuha ka ban na kun ya ga na ma na to ni ga na yi ku yultin ban kurun na ko ko sa na ban na kun ya ga wun ni ga dan ban ma ku mu do ya kaman tun bisa sai wasa muwar kare ne kallala ga duka na dan sare kan mu amma kul je tumban lu kan ku ya fafa ai dan da ku ga ila dan kibuma mu amma sanin min na ka tumban ma bil murma wani ya ban murma ne ne ma lal ka na wayan ne ga ga bi ala kiyama wan gon na dan sare mala sabe da bene abu ruzain al aqili abu ruzain wa mun ba na muhammadu bani sallallahu alaihi wasallam يا رسول الله كيف يحيي الله الموتى وما آيته في خلقه يعني ناوتم ولك ناويتون ني تيم بابكم يا غ ولك ني با لا لا ما يبيني كردا لا ما لين يدن سني ني ناوم بنام دله علامه لهني كما بن يا كزاي ولا انت بن ناول ني نرا كان صلى الله عليه وسلم ابوه ana jinkan na tafatin ban shalkar ku ku sakin mu yana da wani yarle mor kar zo ni amma an ce ta labla sa shale kan mor bin ni mana ni mu yana ton da ban au tan ban ma ku do yala wa wa mana yi kin progi dan tin nin kan mor ma bil ma mun na wani ne ga wani ne ga ko yalla ku dun mu ma dan yan na wun da alamati wa daba ni ban na na wani ku ni da wani ne ma bi musulmi wallahi wurwur karane titiyan karma ya to abuna bahu yan wa da da wani yayi siki mi samki ya ba kawo tana dai din nar ya ramo ayo gumna duba da wani wayan tumsa ka nyan ya kaman na wani washir mallala ya be wa kariya asai na ba sa da ban da yo da ya da yo wa tara al arda hamida kay alula فَإِذَا أَنْزَلْنَا عَلَيْهَا الْمَاءَ اهْتَزَّتْ وَرَبَتْ نعم وَأَنْبَتَتْ مِنْ كُلِّ زَوْجٍ بَهِيجٍ تَنْغَمَّا نُكُو دَيَمَا مَنْ نَاوَ يَسْتَسَكْوَمْ نَمْ يُهْلِي كَمَا سَوَدَا لَا مَنَمْ نَنُّهُ سَوَمَا مُدَيْكُ جُنُّهَا يِمْ daba dawwa ayan yala lu sama sa sa din kemkema ka nyaka tamban ma karpil nambo kar dam dam mbo abu ay wo wo ay ka nyaka daw ba mbira tori yola fa do chele dam tan nam la ka nyaka bambala la la sa ka bam ko ro bayam pa na wo kama pom po bi fanyar bandila kama tu se tam sa ro di pa katra bam ko ro bandir wo la to do so sama di bi nyu te gbaro lalakan duma da wuya yisi ta bi hada kiyama sana wuya ke maka salami jatin nahi in yutin barka ta zabil da damsali ta fami yin wuya fili bitum da hala da so samo wai min yutin ban shaldin kuma ayan ya maka tin ban ma nan girgir bela in furfure wai wa ambatat min kulli zawjin bahiji kabin bal kam din yadin mal shahwa ayen ye sel ka sun mai green grass bon bon ba ma amen kada tin yabbi ya dabbin ko ye sa do zuma e sa ban kon ba ka yul ka ban ka ba wa amen tun shaba
أما كسهل لك رسي يدنك وذاته ما ييو نبدي عيك بلك بهما بزوكا فكرة بمكرووني كم يوون كتيا فكرة كتوكا ووني دابا ساكري سامان يو تونا ونسو كونشا كسامرة مبوبنبلا كربندما للدو مما سلاي جكا سامي ما تنبني كرنم باتي كتزايسي كتزايسي يا لنبلا للتون تمسا شلبين يا ناونكو حلو الدبا وببالغلتي بكو تمان يلي كي يلو لدي يا قرب بيا ذلك بأن الله هو الله نانيا دمونا للمونا يوهما نامان ناون بلما يلمان لدوما يو ناون يلا يلمان لدوما الحق شو كم دي تبلن على كفر كعلي أسودي مونا من ناون يلمان لدوما أكو تو يلو كاري أسودي مونا أمين تون تون سسيما بيان دي بان ناون شو كتو تون لي ما بي مسلم كون يم دادم كان ناون تلا علاما يم ني يلا كان نو نو ما كو تو يلو كون يلي نو ما كو تو يلو كون نو أما دم سليم دينو كان يفل بيان كان نو تو يكن نو تو يلو كون يلي نلكو تونغا نابنو يا بروشالين بالا اما كو زغلن داما كتا على في نابو بيكو داما لكوون بالني نما يندسل وهو القاهر فوق عباد توكلسن نمنا ناون هو القاهر القاهر الغالب ناون نيمون نيندا نيند يو نو نيندرو دبازا من كم ساعه الدبل يو تيناون نيندو وين كوام ناون زو ايا ابان سم نيم نير بانشان كاتنا بانشان كاتنا ناون بكيم كابن مان مان جاي بكيرا بجي دوريا با يي بكاي دپون يا انغربا عظيم لا ترغ دپون دي باشايا لا بل مبيا ترسم ما بي مشل ذلك بان الله هو الحق نرسم ما وما زاو راميا ما بانن دو بدا وريل من دوما بلا دوسو الحق ديرنا ويمي يقول الشيء قبيين كما ناوي يقول الحق يلمغلي تبايا والبدن دول يانغرا وأنه يحيي الموتى وأنه نانا يقول ناوني يحيي الموتى من نيار كيما الموتى كيما ناون نيار با والنبي زا شبيه قلم سالن سانيو تنبعنيو كورن يرانيو وبرلولا وبرلولا بزاني سكياما يتعليم كبزاي سي ناوز بيسي شبيه قلم بنام دلن كالدنيا كناون نبو بنيو يوبون فقنيو كورن بيكياما تزا كناوية لبيسي نيما نيا لكا مبي تيرا لكا مبي بوا لكا مكنا لا مبايا يدوكو زونا وشل مبايا يتالي نمسي غدو مرمان ما زاته دم نبابا ما بزاد لا يسي كيابا سو بيك بلم اكو شكا بمبو نوما اكو ملقاقو اكو سلمان منطو اكو ساعت نبون سليا يلمان دوما كيلا نلا دوما ما مون الله يمون نيري كيمبا مون نيري كيمبا بانكي مون انكوبا بانسا يسي مون سالا يسي بيا نو نبيا نعم وأنه على كل شيء قدير وأنه لنا بمن يا على كل شيء قدير يعني قدير على كل شيء تورنيو بسع كم زور تورنيو ناولي يلن كالدنيا يانغ زور كايا يلن للا يلن وما دنيان ناو بيرنيو كفر سلم يلن كما يان رايير ما يان دو يا مامي هنكلي كاري يان المرفوع عنه القلم فولاس اللي تاي بني الكلمة كتوب وصل لي يا تالي ناو تاي يتوع بحكادر لا قدر الله يان كوزن مرفق بكين ويكوشور تبال الزا وكتاله الزعيني ناو بيان كهوب بغن بسو كوزو هنكلي كاري كي يان دو يا كسولي يان نبو ينوصن لدودان كربلو لنا شو سامع بابا يقول ما نكو دلنا كبتي كي يبقى قوز بليهم
كلامه ويبقى يقول لي ويدنا ونكاري ما بيحكى لك الماء تعسيب انتو زم كنتين انتم نرزو دابا تكرشور كوروكي من يفل ما بيعنا ونوري وابقى على مركو توي معي دادم كتو فوسكي جدا ورنديلي عني نمالي نالا بما نندو من لاونا بلا ما توريو بسا كمزو يلن كاني لازو كبير دادم يتكين لاون شهو قد دول سيتو عني نمال دم اللازو دابا سيتو عني مالو ترقى يلن من كان ينن لاونا أمبر بسا كمبر لاو سري والمدن دول يانرا وإن الساعة آتية لا ريب فيها وأن الساعة نالا بمكدم كياما يسمو ليا آتية دي يلدي كنا ندبس لكنا كياما نبانا وطل الدنيا الدبس الترقى دنيا مال يوم الترقى مال كلا الترقى مال بكوية الترقى مال حوان الترقى مال بيساكا الترقى دي النامي كياما مال ندبسا تاما دبس الشل دنيا تكون الزني كار يلا الدنيا الدبس النايا كياما دبس تليتو يلا مبلا نمو همبلا نبدا ولا بام ولا بو عيما ينغا باكتو وان الساعة لا ريب فيها نالا بام نكياما يسوما وي الساعة اتي بابا وان الساعة آتية لا ريب فيها وان الساعة كياما شل ينزر سرما كياما شل ينبساتما كياما شل ينبتي تبلا دبيانما آتية دنجل دي ينكرا أي كياما يسبو آية بسورة طاها كناوية الكرمال دبيانكرا نلاي كياما يسبو نبانا نأكاد أخيها من ناو نمر ينشع لك جمع ببانا نبيت لسعية كبو الدهشل نريس كريسي ناول يلا ما زنك كيابا فلو بس النابا نريا نريا لكم هلا محمد مميلي ناول كم ملايك كم ملايك ننفرنوه كيابا يسعو ذكاني ويسألونك عن الساعة نعم أيان مرساها يلا ما قل إنما علمها عند ربي ويسألونك عن الساعة بيتبار ينا محمد دانك كياما يسب ما بسان يلي بسان يلي ني يلي بولا قل إنما علمها عند ربي بيتبار ني يلي مبا ينا كياما يسب بانسم دبيلا يون سنة اندوم سنة منم سنة أما منجي أنا محمد مبلا أي يل سؤال يلي كان دبنا أول سؤال دمي نكون دم يلا دبنا نمبيني قال لا يلا دبنا ما كان دبنا أول سؤال كتبنا من الزع ملاك النزع على زن النزع نسال النزع يلا دبنا سوي أبتع سوي يلا دبنا ناون سافين من بلا ويل سؤال سافين من بلا كوسوا يلا دبنا ما كتب الدنيا الزع بعد منو بنسم سنتيس ميرو بانسم مميرو بانسم يلا نما ناو نو داش يساف سنبلا وبيك عشو ميري أنتو تبالي إن الله عنده علم الساعة ندامبلا وينزل الغيب ينبلا ويعلم ما في الأرحام انتنبلا وما تدري نفس ماذا نعم بلا وما تدري نفسهم اي نروى كاتشا انكدرت بدقر قوغا وما تدري نفسهم باي يد تموت وما تدري نفسهم باي ارض تموت يلا نو دنيا الزع شوشيلي وميات يلا يلا مكان لم يلي بعضهم بغرولا وكتوا بعض أبوه بأسدري بهنجرقو وابيقو ما يبارا هل هو نم كيفيس وكتوا نم بغيلا نوينغا هل هو ماما بكبر دفولو
dan yala da won bere mun kam kentin da wuto won kele yala nu kan duba da won san yala nu ba na nara duniya za so to ya sale inna allaha indahu ilmu sa'a kiyama yisabu to da manda wannan ban sam kaso san sai wuko وبيلا النبي على محمد صلى الله عليه وسلم دكو سري عنده عندي بكسو سنه من منصر كربي ان الله عنده المساءه قيام يسبب بسم دكسو سنه دبل ناول نوري مولاي من بوسل مولاي كو ينفس يا كذا اما لا من بينك على بوتي على من ما بين يحيى اما درس الماء بندل تليم الجمعه كري يسي اما جمعه دندن دنك نوبي دم بيجاغا دوزو افكر يليا ن جمعه دل كم نتبه ما بن كبر دي كغرغر بن كبر دم بن دبيام بل بم دتي كي يابا يسي با بني كغرغر تلغم بل ام بيا ان الله عنده علم الساعه قيام يسبب سم كسوسني دبرنا اون كوسني دل باراي وينزل الغيث سايل لولا ناون سوسر لنا سما صبر على نيو سما رول كو يمي سما وين الهلاك بي وبين الهلاك اما بوس كيرغن بن تو بوس بن علامه كما ساكنا اما صبر على انفارول كو ينو ويعلم ما في الأرحام ناون كون يبندا ممي بان مالفوا بيسون دو ما بو بين بلا كيو سونو توني كاراتي كاي نما مسكانينا ا كاپوي مسكان ما ندامبلا ناون نون نون فيسل كيو باما نكو فلما ونن ني شيتان ما با ينيو بي دو سكان بورا سكان نيرغا اوكو تو بان با ينيو بي دو شيرا باكي رانا تشيل كو نتو با ساشل ونن ني ماني نتيلا شيتان نتيلا نون كل ما بومبلا ناون كون مي لا لا بي ما يي تو سكان با نو دو نيو بي با نيو لون لان تي نيو دوني بي فارا لانا زاوال تي نيو بي زاجيا وتيانيا هل لا مي شغل لنا الجنب ييو بي بوم بي ييو سكان بامنا انده ناون كون كون بي ناون كون بي دم ما تي دباتا دبارا نهي وما تدري نفس ماذا تكسب غدا دم بابا بام سم يا جينا ناون كو نيفل انك دنيا زا ان تو بام بيسد نير وغو كاينيا ناو ذا هل شرط وبروميس كامل هو كبي عليك رسيلي نيفل لا كنت وبم عمي بيع وين يا جو لك ايام بي انتو بمي رازو انتو بيهني لدورو انتو بيهني نكمل لفوري والله يا عيا وما تدري نفس ماذا تكسب غدا بسد النير وبك يا ندبنا ولا توجه كبي اماني كاكون يلا ننسل كمان نبو انتو تو بيلا كبمون الدنيا زانين يا مينيستر يا كذا ناول نتيلو زعلا وبيمن يجي كبكون إنه كان عويو عرزك إنتو زعلا لا لا كوي بيمن يجي نستروك وكوي بيمن يجي نستروك من على سنة وشلو تالي سبحان الله أصبر يوم دور ما نقول أتاكو أصبر ما يوم يبيع اللهر يتعب يوم ولا حلنا اللهر كل بجيامة لا لا كان عويو تمنا وما تدري نفس ماذا تكسب غدا بسند نيرو تنشي يوم ما ماذا جاتكو تقول مي يوما أنتو بلانك أنا أمم منك الناية لك ما دنيتم دغو تعدى بيان ملا تعتاد يلا بيان هنكر لي مل باقا دو مجل يلا كم نتولى بقى كم نتولى بقى وما تدري نفس ماذا تكسب غدا دم بعد أنهم ملا أمي بهو وما تدري نفس بأي أرض to dama na wannan dan ya ba gwon ba ya fullan kan mi tumbandin kayyanti tumbandin kayyanti ya kayyanti ta yiro kamza annabadan ma na mu funda da za yo shaye shin duniya
ayen dikam ti yi dunya ayen yele to sama ayen chamchen de sama na yabliyan na lusale na biyan su al lusale afanum yele nirmi chamatem men tam banda to lusale tam panama la la lula ka balle dole banda ko to lusale pour panama la la lula ne ka balle dole yabla ta mo le banda o dabla no to yara dan no lazibo والله ناوي ناني بلي نادا امريكا شي ونوي نوسف كرناني وبي انا بلي ندول تمل انتو في امريكا ما كان شي انا كما سمعنا كما ندو فننا بار يحيى يا بلا ببي يا كاكرا انا صلى الله عليه وسلم يليا اذا اراد الله قبض روح عبده بارض جعل له اليها حاجه ناوي تبر نو جيغو دبل يبل كم بشلي وجب كا بوكات با تمار بن لبغا بن شك كم نبا شاكم يا بي بر فن مولا شاكم يا سابا مي باي دبايا شان دو بندا ون وي نو سمل الحل كسابا باي ساسن نا ون بونا دون بالما كملك دي المشير نو يا شون كدي ايا الوري ما لا بلي بول بي نيا فيا يا ما لا بلي نو ستيديو kamalaka moto mun kira fo do bion ke tamsele ta korono ko dole don dole nim nim ya nim nim ko tara ndiye nyabe ma la pele ma fo ka kiwala ala pele de ashe ya be na wosare malaika ko tele la yama kanyire majin kasal dole do so yala de banu ande bada yala ne yel sara sa fe yala de banu no ko mi mil so be mili chama ya yala mo na wacce batale na wusu mo nan go brai jama tolante nan wazo ko tamma wazo san ko bolo yoro be ki ama wala dem da tam ban ma ban dem ba sama li ba le wala dem da le kam bay ni chat bo lo le o yobe brai jama wazo nan go mbaay ko na dem da le ba ba yin do ko ko se no na be yarma o mi la mallu da la ba sama nan da wai kun no latin kalbu la yanamu agbasai kalbu la yanamu agbasai to kalbu la yanamu timir bula la agbasai mo kini kihilu shega wure na wuzo bana mbo na wuzo afakan yiro mu yawo da ku da kul yan kan bordin yadi yan no shamba ashe mo mama ba we kul yan kan bordin yati ta sha ko kana cha gumba da zore kagba ngba ngba kawo ba sugu ashe mo kaba yisin mabiyan jantin mane ba fiyama ganin wannan da wazu ma da na fa gura karlu da bani balle ne wabi ya go nol halal ta balle fure amma anya na wannan nan sha ba so ber wayan busu mu cirge amma wa kun yi raza anab sa sura bin katibu na abu sayyad suratul dukhan din shega ko na to anab sura kai la na anab rabbi ya tusu wayan mi bin sabbi ya sasitara anan mun bo ni bon wayo da sura suratul dukhan انا جرى دخان كدخ انا بقول لك انا بالجن لك انا بقول اتصال بالجن بقول لك انا بقول لك انا بقول لك يا بقول لك انا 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 الذي كيل عنه لا يفتى ومالك في المدينة ما دام مالك في المدينة فلا فتوى ومالك في المدينة إمام مالك إمام دار الهجرة نعم نبقى احنا ينوم برا وزهل زهل زهل مالك ويما لكم موتو يما ما يدا دم تيركم ايماني بردم جولة والله اي زهل زهل لكيرك مالكم موتو نعم غفراني كل رقا عندي كل رجع ياسين كمان من كرم إن أنزلناه كمان كرم لي لما أجلان يو إمام مالك وإن يقوم لكو يبا لك موتو دن نمو ما كو نمو ما لك موتو قم ماني إن يوم أقول أدب الله تو قوان زالة بقولك أبو هر يوم أمو دكو قوان بني يدب لك أين بيك يدوه بي في إدب لك أين دوه ko ba malaikan mautu yuma da gole da bala ma al asaf al shadid malaikan mautu bayago ngol yelo shala ko nan mo
وتيلون بهم نقولون بهم هو إمام مالك هو قوم مالك كإمام مالك هو يونو دو بهلا كي يغني مالا لبولا فيكي تلعيني غاكو لا توبيني ولكو بارا ويلا كم بارا سهي ولا زان بيانو وما وهما سكن دبانو بيه من تانو بيه هوا دبانو بيه دبانو بيه بكوي دبانو بيه شرانو بيه يمانو مونو بحلو سهما كبي عليكو جوشا إمام سيرين سال إمام سيرين نبنا ودا بمسولا تفسير الأحلام زان لكم عي زان كنا وانتاد فسرا ومي كنت فسرا ما شمنا لم يلي هل لك دعونا تو كمان ناو نرى كتفع النبي يوسف شمع لك دعونا تو دلابا يا من إمام سيرين وزام بمسم لكوهور كرم كسو كانت يلوي يا إمام يا ينتون لكو سعي نزان لزان لك يير قلي قلب جلا ما أمور لك كيس عشم مال لغرا كإمام سيرين ينبو بامو تنصر كرم فإنه فاجر نمبو يلم بلا بيبجيم بلا قرم يو قرم يو تقارن قرم بما بو تدار فنو زهل زهل كومور قلب جلي كاكي قل جم لغرا كاكي عبد بارتو مو يبا بايو سر كمان تبوه نيا يلسما دي بدن يو تمنك شكره واتو ما يلا بيسو عن را وينكور قل أقبال ما يومو يي كان باي شام تقوى كاكي نمبو فرماسو كابا باقو تبوه سر كمان كو يبا نو فو نارو لطو ما ملامانو لطوبا نو لطوبا ناو نابل قلتو دزوبا إمام سيدي إنزال نزال كان يملا كم موتو قومني كم بو يبا قولا دبالا كوتوان نو مترمو وبي المشركة يرغني إمام سيرين ميون إن ملك الموت يريد أن يخبرك أن هناك 15 لا أحد يعلمها إلا الله ملاك الموت برمدا بغني لا نسلم بيني شو بميني سينا أولي ككرم عايمو كرم لك أبوه إن الله إن الله عنده علم الساعة عندما ملا دم فارعي وينزل الغيب دم وما فارعي مبيا ويعلم ما في الأرحام دم دم ملا دم فارعي وما تدري نفس ماذا تكسب غدا دم لجا باغو وما تدري نفس بأي أرض تموت كان ناوي يدر كبزن يدر كبزن قل آيما الله عليم خبير إن الله بان كده من أولنا بل ما عليم بان نجو كو بان سمى كل دنيا الزا يلا بصاره خبير كو يلا من بان سم كربان الترجع دو كتوى قوسي كأنن كم كان أولنا تعالى الله بل على كيامة شل بصاره ما بي مسلم ما ساتنا كم يانجا بالنيغا دي تابل نا كيم ياغا نا ون نيغا اي لب سوره الهجما وان الساعه اتيه لا ريب فيها تلمنا ونا لا بملك يا ماما يلا دي ان كان جما يا نيامي دبس الباي بامي ابورك جما بياك يا ماما ان جملي امي جل نامان لا يسدو يا وان الساعه اتيه كالاولى وان الله يبعث من في القبور ومي داوري ذو شلف الآيبا وأن الله يبعث من في القبور ناوناني منكم من في القبور منكم بيبالان نون نيبا هل ناوني أنو سموين جب كتن يبالا ما قول النقويا كدي تبلي بالان كابيمو عيسو دالي كاما من بان زمانيا فايكونا شكاينا kwai ko nan cika yana titi fada darsale anyan wazam babin musulmi wa ba uhrame ya dabbe na ma sare yiko to sam dabbe na ma sare yalla kam na wonno bonno wonno wonno le sura bi wonnam ba bonno nyen ya to nyelbi la aqsimu bi yawmil qiyamah bahula awla laka fa awla thumma awla laka fa awla ayahsabu al insan an على حسب الإنسان يترك سدى ألم يكن نطفة من مني يمنى ثم كان علقة فخلق فسوى فجعل منه الزوجين الذكر والأنثى أليس ذلك بقادر على أن يحيي الموتى؟ أو شلون يا أبو طالب؟
nabi musulmin duma da wona wuri yama na wona wuri yama karbal ka tanyen ja to gobe sai kam cika karal ka bu ayasabu al-insanu an yutraka suda ni satama ni na ukucha ka kubiyar ku jir yubu ka ku jira kanin sida mun na yubu ku biyar yole na ukucha lala to duma da no ku lala alam yakun nutfatan min maniyyin yumna kira ashali alam tak alam yakun bun nutfatan min maniyyin tunna dongo kara fala manida bashe zo na manyoni ka badul magabtaba ka badul man amato lan ko ni fala landa ya thumma kana alakatan thumma kana alakatan fa halaka fasawa كف ما قلقل ما يرنا ثم كان علقته فخلق فسوى ثم كان علقة وما يانغ كان دمانا وجكا يلا زدني فخلق كمنا ونما فسوى كنما بيان يلنغا انتانا ماما لنكا ناونن دمام مبيا ناوزونن دمونا ولكا يكي كوكو تونيغا كيلو ولا دنيانغا فجعل منه الزوجين الذكر والأنثى كان بدا وتكا يبل شيء بعد دو سوره من ماما بعدو ابا با امدو ام ابا دو ام با زوجين الذكر والأنثى بعد دول عند سيدنا بلا ومي دنبلا أليس ذلك بقادر على ندمبو دو ما سمون تون ندمبو ان تشلم نسال نمادي يو نجيتال يجيتال ما كان نمبل ندمبو دو ما سمون ندمبو ما باتور يو نسال يسودي ناون بلا دورا تورا نو ني تيمبا اليس ذلك بقادر على ان يحيي الموتى اللهم انت قادر على احياء الموتى ينداو تورنيا كانو توني تيمبا torinya kada to ni kimba bin sakkan dinki an yi sirga da kiya ba sakce da rabbiya milala je milala gomlala gomlala yumlala na ma tumambala sonu karfoni ndiba da won dabli ta sirs dinbo ma waya malla nan bo wala ka da yunda wure aba yuni ni sallin da go foni yama ba da alabi ya sonna kabila ma do en yawazuta kabila ma do en borna bonna na wona shirye tore kamzo mun lebe duniya ye toje bil azubu da dokta ka duniya bosa ko zura ko ko datlo mabdihim ka tohar dimbi ka duna dulma kam en nabra mun le mel do abba mo bosa bil so mo madam do ko do melala ka dab so ti ka ko kono na ba ma mo no ma mo ya an kan ma na ba ngo pompo mandra so no yisma won zuwar ma ngule ke ko zuwar ba sa ko zuwar ma shi din ka ble zan kpa ko zuwar aku chanti ya la aku bamnu wa allam bashal polo kabile yino nyu bu gar alafa muallafa wal malayina mumalyala amma ka za mo zuwar be ba sa ka zuwar abam mabiya yi ko ma no to sim ma ku be nya ba sun hawa da banu la nyaanga hun tam ku sim kin ka tu mbe be o popo da zabrin ma dan zo ba san kin hawayin ga yumma ya zabe ma shin bole fu kar zabe ma shin bole fu kar zabe ma bi amana ne yarma ya ma shin da lefu kar nira aku ce ya ci ya lara na wu so mun ta kayu ma kana ka bi da yal nan ya la fi subhanallah bi amata ne yi ha ala tu din bi nan barka na wala balgalta nan gura ma za musu wala za yi ya ka bi amana ne ma shin bole voli ma shin bole voli waza ndaba da mallam tira na biya hankal kone kabban no malli ko shal nan mo ba akun ya ga wanniga wanniga wallahi yiko ko la sai na wure mabbi musul nama tasat ni da dam ya bali nay ban so na ala hayaba hala ba jabal dam malla shim ga ba jabal no mo mo ala ban ko mo ni ba jabal fa bon lan ba da dam ngoro jangoro da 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 mumbo na wuda nan talala wallahi mun bugulu nan ban ma yiki jangoro da yiki wayan pome won mu bala miro za poya ci ya ba da lamiro yin yese abin sabiya guwi
نبدأ ودبل يسارتك زوم ويهي نبدأ ودبل يسارتك نبون ويهي نبون ويهي ما ونبكي كابو سؤالي بسو على نبون ما يوم تيا يوم تشي كوبا تكي بابو سؤالي نوينغا شياما يسك بلما نبون نبون نباشي دكو يلا يتعب لما إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن ويقول قرآن اللو عدب لك دبني قران قرن لو عاد بالكربي دبني وشري شغله لا دبني لعاني كربي على القران له بعن سمو هيك كلمه سوره الماء القران انما امره اذا اراد شيئا ان يقول له كن فيكون كن فيكون كن فيكون ذكر لو عاد بنينا القران قوله لا لك كرا نا بون دبنا وون تورنيو نا وون تون كم ورور كرفوني اي لما كرلي دكون بين الكافي والنون كاف من نون سنسوني كرفلنا كرنا كما كوتي من دبنا فن سبلا اي لي بكرفون انجل الم تر الى الذين خرجوا من ديارهم وهم الوف حضر الموت فقال لهم الله موتوا بيو بلا كوتل كانت مكم زكي سو يكتب كما زابلكي ناوم بو بو عند وهم الوف نبي يلا thousands كان دبا ناوي يلا كيميا كبزالونكي دمي روما بدل ما تقول توشل ناوزو كمان شو بروي باشو كم تبوجي بان يشل سبر ما شبو ألم تر إلى الذين خرجوا من ديارهم وهم ألوف حذر الموت فقال لهم الله موتوا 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 كسب موتوا ما دبا يقول ما رونا يقوم ما بقول سبلا موتوا موتوا ما دبا يقول نيوه كل كم بعذور نعوذ بالله من الشيطان الرجيم نبي مسلم ما الله كرنا وهرميا نابون نندم نعوني وابن نمسو نوتشو الدنيا كتشانتي يا ما كرنا مول بتشانتي يا ما لا نركانه تزاين جنبه شو يندن يلي كتزاين دول سلمى يا ناوي تدلي يا ما يسوتني سلوكي حتى اقبل بن سعد ادم ان شو سما دي بند ما ناوي يمبلغ بلتو النب يا ما تمبي على جنن با يوتي سو بول كشب بن ام ور نبينا اما هاي بلل يا تزاين على الغير تي كرم كرم عين ما ناي نتي زرسل بل ينيا دا دم ناوني يسب شمبلني بي العشم ناون توني كسوكم دي تم نا كتلا لا تعايا فور تجريا ما بي مسلمي توسم دي ناو سري ناو شوت نمبو نبا ناو تسورا ناو تسورا جك ايمان بي تسورا وانا كمان تي تي عشم نيتي لما سورة الشورى سانا بيو سورة الشورى ما تعطي سانا دنا فورا يستعجل بها الذين لا يؤمنون بها والذين آمنوا مشفقون منها ويعلمون أنها الحق ألا إن الذين يمارون في الساعة لفي ضلال بعيد كما يا مازون ولا كنت ما ناوي يلي يستعجل بها الذين لا يؤمنون بها كم قد اليوم ما عندما ناوي ندم شبه الانبلا هل النبا ودلك برازا وبابا يكون ملك ياما كياما جلك انا كنا كتنيا واندان يلي يقال تفهم لفوا عيما كبهم بيا يستعجل بها الذين لا يؤمنون بها نمو سبب تيال من نكي عما بينا بي يلبن ورويوم إن يرجل عنا بي ناشعر كنا شعكي عما يسي دي يسعين ملالاتي ما تم بلا بحل ملا وما تلي المعلمة نعم والذين آمنوا مشركون بها أبيا نمو سبنت من ناوي يلبغلي كبن جرد دب يمنك يا ربا مشركون منها والله مؤمن كم دب يمنك منك يا ربا ولا يجوزا هل انت من ناوي نتشبع لجنة كبنا نبسو بني تلان الدب يمملا da min kam na wona to wona sayyidina bakr ibn balayya loyi ta al janda ko ya'lu rabbiyana ka ya'lu bi sambada la amanu makra allah no ko no shudo na wona ba wona to ba wona
أبو بكر أنبني يسون أبو بكر في الجنة سيدنا أبو بكر بيع الجنة ويطعم بلا والذين آمنوا مسبكون منها بان يبنتنا ويال مالي دب يمال بملكي أبا نعوزه مؤمن كم شيء دب يمال بملكي أبا ولن يلبا ناوي شلم بتاعي مبنى يلوي متلا كتي أبا ويناوم بأكل كوكول ويكاكول يأفر سبسا كوكول ويكاكول بمبارك ناوي نتونن كم لذا مؤمن كم شيء أبا ملو لدب يم ولن يجدن دلما wula ya ya biagu ma da biam dem biadin dal ma banan zuka da biam ma ya bi nan do bana wanda suma ma furgile wallahi bra kurme ci ama zo bra kurme da temmulo wallazina wallazina amanu mushfiquna biha ban ya ibanan nem nan da hu ma bace da wayal ma no da biam mal ba musan fa kiya ba ma furo لماذا نعود بك هنا ما فوني ينو كيامة دبهم دا كيوم للحل قوتي ياغون وليالي يا ليتني كنت كهذا النهر الجاري كيتو كان دبه كان معلد دنزور كل بغن دنزورا كان نبن يرمو درسون يني سلمو كيامة دبهم كيامة دبهم كسير نامرو دبهم دا قول للحل قوتي ان ليت عمر لم تلده امه ليتها كانت عقيمة كيتو كم مرمرا بدو كيتو كم مرمرا يلبعو شيامة دبير والذين آمنوا مشفقون منها ناون دبس مما بنت ناون يلمغلي دبير ما المملك يامو دبير ما المملك كل مدادة من يبدو بيرو يبو يولاتي ويبو يولا اي كونديشن يرفاد ليبغرو ويرو هولي كدرو يو كبسنتينا كبزو فرلو سبلو كموبلا مي حلسل دم الدنيا تلا ندب يمل لا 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 والله ان على كل ايماني دا دم كم من جو حنكل لو بس يلا دب يمل ملو لك يا با زو ايوا با دنك سي زم تلغي كان لبدا كي تنيا تون نما بندا مي يو انكو ساي كما كيا مكانشم هي كون يدو يو افمالي يقول ورتي لك تشدرا نبي مسلمي من تبي دم قال ما تنزل من بلا دعاء والله على سي بو صبروا على سي بو تشوي زو نعوذ بالله ما دي مو تزاد دول مو وبي تورو يدا بلا مو كفر يبي يزو كرما نبي بكم تي يلا على زو كر لي كر لي يلا دم لا دي ما دي ما دي على سي بو داو تشلو تالي على سي بو داو سو نمبو والله تنسى وزع على زيسيب ومن بغي على الجنة نيري يود يبون نيرا من بغي نعود تبع الجنة وعشان أبن دبوها ما زع نعود تعرف نيرا ولا بسيا سافرون يقول ما كنت تتلم بلا والله أي كان أقبل ماني أم بغنا فما نعود دبل يجو زمما قبل ما قلس ما شاية زمما دادما بود بفالي والله على سيب ونعود تبع تالي نعود شو ننبعو بنا وتشكر يلا وفيا ناو تعال يلا وهو على الترق بلا تصورون بنا وتركي بن دم ما زاد او تشل بتيا بنا وشم بن بو بنا وشم بن بو ناو شم بن بو ا كل كم مول مول عليني هذه سلامته يونا ابلا دي برونغا كوزي يعني وزلك قبل انت ومن بهنا لو تبغى تتمنى زمان يقول تقول لك ابو سكر كان سالي كاكورغا لا يولا لا كورا لا تي نا كبل امر لا يا افريكا دي يا كورا دا يا جو سامو نا و جو تي نمو نا و يو سامجل نا و مل بو بكاتا تلغر ما تبولولا حبل سمو تنا كل مون مول ما زا تي في من زا سغن تي في زا تي في سغن تي في نولور نيانغ نيبلا سالام بور من نياي دول ما بيي بو دول ما سي نا لا نيره ها 10,000 هندرا ميلودو تناوز ما من شغل البرلمان وكنا كبرهم ما كان شيء قوم يجيني نك 65,000 هندرا 50 مليون ناوز ك 65 مليون هندرا لسه تيجي هندرا 50 مليون على مبوتي 50,000 5,000 كبيو 50 مليون ما هو مرابا كما وهاب متو تشاجي دالنا غير ولا هم بسوا النبي زوكش هلا لازم كيسون توجاري
نسو تنجي 15,000 150 million كاتي يدي كاتي 5,000 50 million بوي ناو يكفر ناو نبهي بيه يهلنا بانزايا نتنا عدو عطبا ناو مال ببكاتا ناو نبالغي سلطا 1,000 2,000 نامي لينفق ذو ساعة من ساعتي ومن قدر عليه رزقه فلينفق مما آتاه الله ناو نتاسلون بجمنا كم بيسراني تنسيدي تنتسل على ناو نكبرغي سلطا زمتبي سبحان الله بس ينزل الله رور دادة بكور نور الله جميع علينا يكن هنا ناو نبن تنب سمع ناو يوم بس أسهل جلي ناو يوم بس أسهل جلي ترسو حال زو تمور ترى ناو نبن سلطا 5,000 نبوتي نتنيه 20,000 ما ناو من تتلين ما ناو تمتلين ناو نبزان نيمتي airport جنش بزان تي بابا كيسكو دبانا ناو نيو سمجلي مولي أنا تبزان نيمتال ندبانا للم بلا بزان كنتنا ربي بيان يلا يدا kake din yi kuma shi da sala yola da zaka to lura da wani wasan jalle na yadda ma bazan wuce haji fatina anton wadan ka tatin bada da din ka to lura da wani wasan jalle la bada to sha du'a ce yala nabi sunne no ka la fila na yalla yato suma adu'atu nin gura ma nan shoki abada zasiya kabla Allah fa shi tariya da wuce mu ala fi dabsa suma goda da barka da wuce mu ala fi dan nan da du'atu bakta mustafa nan da du'atu ala zikatali ببنا بمام عزفات من ببع وزابك يا بنا وش اللتيا ناو شم بدن بعو بني ربع يما ميكا بنا ويل سمبا ناو نم بكترك قل بتتي لذلك تلا شورن بنا وني انترن ديانا ديانا ناو دوبو بعصو ساعة ناو شات بدلو شن كتلا ناو تمو النسرة دم لزو دقبنا نمازا بنا ناو تم بنسرة ناو شعب حالة تعل تبا ناو نقول دقبنا كتزابلي كلا نولا دعا تري حرنا بالكلو nanda do atire hono ba sule selfu kanon da do atira la jisa de regional minister ndiba na usomba na usomba na usomba mulodem bien insha allah yani tsam wala so se zan nemati abre no zan tetina o zan na de mo wi ma mo to kulle cele bi ala mo de bana na wono wi sa gelle rabbana atina fi dunya hasana wa fil akhirati hasana yibno kum mo da do na o kuchara kum kum na da o pa mo so so yibno na mi na wono cha fara na hiya كم بندات وعمل مدينة داد وبيت الشغل مدينة كرسورة عنبي يملا ما معقول لكم من زمان ما صف من مروة كأكركم النيل من يرزاد من الكعبة إيه تحسن بتون سد المامي زمزم كم يوصي برا على وين ما نزلي بس من لا صبروا تكلم بلا ما كبتوا من أولا فتبوا بلا بيل وكل ما لفوت من لفوت يوم وبرا ما لما لفوت ناون ما المركن تم برا ما زار يبي ونا ناو كهم بلا شيء kusal din no sabru ba to solo ndo bada wala wala ta zan targa na wala yi wata hamba solo na wala hamba solo a Osman Allah da amatati na wa salamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh وكان دليل مسلكه كره جدولنا تقول لك يوم كان يبقى شادي يوم كان يوتو اسورت لما كان ولا كان يتك على الباك وانا وهو على في وانا وهو على في قولي يا ريت ما نقولوا يا دكتو ما نقولوا يا دكتو قالوا ما كان كان ولا كان يتك على الباك يا دكتو ما نقولوا دكتو في ما نقولوا على الباك في كابوي ثم نقولوا في باك في اسورت لما كان ولا كان يتك على الباك فما كان على في ثم نقولوا على في كما كان على في تدار فما بوي ثم نقولوا على في Tu mana tu kasih nombor? tabu daga shakan ga sa da biya ne tulu manda wala da nasari tulu manda tuwa ala bi no na na ba tulu manda tuwa ala bi na na ba tulu manda ga ala bi ban to tulu manda tuwa ala bi to ga ilo ka ka ala bi tulu manda ka ala bi tulu manda ba ala bi tulu manda ka ala bi tulu manda ka tulu da na ba ka ga sa da sai ya ala bi rabbana asra fi ya hasana wa fi al-akhirati hasana wa qina adhaban nar rabbana qina adhaban nar
من لم تغفر لنا وترحمنا لنكونن من الآخرين. اللهم أحسن عاقبتنا في أمور كلها وعذبنا من حد الدنيا وعذاب الآخرة. اللهم إنا نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والسلامة من كل عسر والغنيمة من كل البر والفوز بالجنة والنجاة من النار. اللهم يا حي يا قيوم برحمتك نستغيث. سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد.